21 فروری ہمے وڑا بلوچی عہدی شاعری و عہدی زیمل ءِ کلانہیں استاد، کلاسیکل و پہلوانی رنگ ءَ شعر گوشوکیں مستریں نام واجہ ملا کمالان ہوت ءِ 13می سال روچ انت۔ ملا کمالان ءِ زند و ازم ءِ سرا مرچی مئے اے دیوان ءَ بلوچی زبان ءِ نامداریں کواس و دانشور کہ شمئے دیما نشتگ انت، وتی ہیال و لیکہاں درشان کن انت، پمیشکا من ملا ءِ زند و ازم ءِ سرا گیشیں گپ نہ جناں۔ بلوچی عہدی کلاسیکل زیمر وت یک جتائیں و شیرکنیں و زیبناکیں تہرے کہ گوشداروک دمان و ساہتاں شاعر ءِ گوشتگیں گالانی تہا ہژناگ ءَ بندات کنت و اگاں پہلوان و شاعر ملا کمالان بہ بیت، گڑا مردم گوں شعر ءِ لذت ءَ یک خمار و کیف ءِ کیفیت ءَ دور کنت۔ اچھا، انچو کہ من گوشگ ءَ اتاں کہ عہدی کلاسیکل شاعری ءِ سئے پڑ من ءَ سک باز متاثر کنت۔ بزاں بلوچی کلاسیکل عشقیہ شاعری کہ کساس مرچیگا چہ 400-500 سال پیش ءِ راست و حقیقی داستاناں مئے دیما کارنت۔ و مئے پہلوان اے شعراں ہنچیں وڑے درشان کننت، ہنچو سما بیت کہ ما شما ٹی وی یا مزنیں اسکرین دیما نشتگ و فلمے چارگا ایں۔ ہنچو کہ ملا کمالان شے مرید شعراں گوشیت، تو شے یک شعرے تہا کہ مرید مزنیں مدتی ءَ پد وہدے ہانل ءَ ڈیک دنت و شے ءَ پجا نیاریت، گڑا شے مرید جست کنت، کسے گر شے ءَ ترا سوجے دنت، مستاگے دئے چی یے؟ گڑا ہانی گوشیت، زیت کن دئے منا احوالاں، ترا دراں دیاں شریناں، گوش ءِ کنلاں زریناں، پونز ءِ پلک ءَ گرانزیگاں، پونز ءِ پلک ءُ گرانزیگاں، دست ءِ سنگہ ءُ باہیگاں، پاد ءِ ماتسریں پادینکاں، کنڈیگاں کوانٹ بہائیناں، درستاں ترا دیاں مستاگی، انگت سر منی کولیگیں۔ ہمے وڑا جنگی ءُ بہادری کسہ کہ گوشاں کپنت، مردم ہما پیشی دور ءُ باریگاں گوں ہنیگیں وتی مہلوک ءَ، مہلوک ءُ وتی ڈیہہ ءُ ڈگار ءِ حالتاں گوں ہمگرنچ کنت۔ انچو کہ ملا کمالان یک شعرے تہا گوشیت، گڑا مارا اے مرچیگیں دور ءُ باریگ کسے یات کاینت۔ تئی سر نہ کپتگ گوں ہمسریں مٹاں، تئی دعوا بیتگ گوں چورہ ءُ جٹاں، گوں شپانکان ءُ کوہی بزلٹاں، لانکت بستگ پہ تیہریں گٹاں۔ تئی دپا دروگے زیادہیں بستگ، تو گوشتگ کہ من ہمل ءِ سنجاں زندگاں بوجاں۔ بے مڑ ءُ دعوا ءُ گلائیشا ہچ بلوچا کار نہ کت چوشا۔ من نہ ننداں ہشک ءُ ہاموشا، زندگا سنجانی برگ سک انت، کش گڑا سنجانی برگ حق انت۔ ہمے وڑا کلاسیکل شاعری ءِ سیمی رنگ، چونا رنگ سک باز انت، ہما رنگ کہ منا متاثر کتا، ما ہمانی گپا کنگا آں کہ آ ملا کمالان ءَ کسیں باز گوشتگ انت۔ آ سیمی رنگ وتی ڈیھ، وتی ہلک، وتی ملک ءُ ڈگار ءِ ستا ءُ تعریف انت۔ آئی واسطہ چوشیں بازیں شعراں، بلے یک شعرے کہ آ مئے شمئے درستانی تہا سک مشہور انت، انچو کہ واجہ اسحاق خاموش ءَ وتی بنداتی تران تہا گوشت ءُ ادا کستیں اسکرین سرا ہوں کستیں شما اشکت۔ وشیں وطن مئے مکران، تو دائم بہ بات ئے کامران۔ اے مکران، اے مکران، تئی مٹ نہ انت مازندران۔ گوشگ ءِ مطلب ایش انت کہ عہدی پہلوان شاعری ءِ کجام بھی پڑ بہ بیت، آ گوں وتی دریں گپتاراں گوں زہیروکاں درشان کنت۔ منی وڑیں نزوریں گوشداروک کیف ءُ سرور ءِ دگہ یک جہانی ءَ روت ءُ سر بیت۔ ءُ ہما داستان، ہما پہلوان کہ آہاناں گوشنت، آ جنگی قصہ بہ بنت، بہادری ءِ قصہ بہ بنت، آ انچو سما بیت کہ مئے مرچیگیں دور ءِ قصہ انت، مئے مرچیگیں دور ءِ کستیں حالت ءُ جاور انت۔ من گیشیں گپ شمئے دیما نہ گوشاں، پرچا کہ مئے کواس ءُ دانشور نشتگ انت، آ ملا کمالان ءِ زند ءُ ازم ءِ بابت ءَ ءُ کستیں کلاسیکل شاعری ءِ بابت ءَ وتی ہیالاتاں درشان کن انت۔ من صرف یک گونڈکیں عرضے گوں وتی دانشوراں کناں کہ اے راجدپتر، اے تاریخ کہ مرچی مئے کرا موجود ایں، مارا اے پہلواناں کستیں آرتگ ءُ مئے کرا سر کتگ۔ یعنی ایشی مستریں بہرے، ایشی مستریں حصہ اے کستیں پہلواناں کستیں سینہ در سینہ کستیں ہمے شعر یاد کنان ءُ گوشان کتگ انت ءُ مرچی مارا آتکا سر کتگ انت۔ بلے مئے راجدپتر ءِ، بلوچ تاریخ ءِ یک مزنیں بہرے گار انت۔ پرچے اے شعراں کہ ما اشکنگیں، اے داستاناں کہ ما اشکنیں، اے بہادری قصہاں کہ ما اشکنیں، اے تقریباً کساس 400 ءُ 500 سال ئیگ انت۔ بلے بلوچ تاریخ یک مزنیں تاریخے، آئی عمر سک دراج انت۔ آئی ءَ اگاں ما کسیں یک نظرے وتی ملک و دیار و ڈیہہ سرا بدیں، 1000 سال ءَ مارا وہ صرف نشانک دست کپنت۔ آ قبرانی شکلا کسیں مئے کرا موجود انت کہ بلوچانی قبر انت۔ بلے مئے کرا داستان کسیں گونڈکیں بارے۔ بلے منی عرض، منی کسیں گزارش گوں پولکاراں، گوں کسیں دانش و کواساں ہمیش انت کہ آ ہما گاریں تاکاں در بگیجاں۔ پرچے کہ من گوشاں کہ مئے تاریخ، مئے راجدپتر ءِ بندات چہ مہرگڑھ ءَ چہ کستیں بندات بیت۔ تو مہرگڑھ ءِ اگہ آ دور ءِ کستیں قصہ مارا دست نہ کپنت، بلے 1000 سال ءِ قصہ کستیں مارا دست کپنت۔ آئی وڑا دست کپنت کہ مئے راج انی کستیں گندگا سئے جاہ بہر انت، رخشان، مکران اور مشرقی بلوچستان۔ اچھا، یک سکیں مزنیں خوبی یے کستیں مئے زبان ءِ، بلوچی زبان ءِ، کہ ہمے داستان، ہمے عہدی قصہ، اے کہ مئے کرا موجود آں، اے پیمے نہ پیمے کہ استیں مارا رخشان ءَ بھی دست کپاں، مارا مشرقی بلوچستان ءَ بھی دست کپاں، مارا مکران ءَ بھی دست کپاں، گوں گونڈکیں تفاوتاں، بلے چیز یک انت۔ تو منی گوشگ ءِ مقصد ہمیش انت کہ بازیں چیز انگا بھی مارا دست کپنت۔ اگاں مئے پولکار، مئے دانشور، مئے کواس، مئے لکھوک کسیں اے چیزاناں در بگیجنت تو پٹ پول بکننت۔ یک برے پدا من شمئے کلانی کستیں منتا گراں کہ شما چہ دور و دیریں دراجیں ہنداں اتکگے۔